بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم۔ ریڈیو پاکستان تربت ءِ توار مراگش برمش ءِ شاہی تبیں گوشداروک ءَ شما ہر جاہ و ہر کجا ات وش و وشدل و وشنام بات ئے، مجتی دراہ و سلامت بات ئے، دائما شات و گل و گنگلاں بات ئے، زند ءِ تہا ہچ وڑیں گم گرٹی مگندات ئے، گل و شادہانی جمبر شمئے سرا ساہیل و ساچان بات انت۔ آمین ثم آمین۔ مروچی ما بگوشیں کہ ذوالقعدہ ءِ 19 تاریخ ایں، 1445 ہجری ایں و مروچی مئی ءِ ماہ ءِ 28 تاریخ ایں، 2024 ءِ سال انت۔ روچ مروچی سے شنبے ئیگ انت۔ اے دیوان ءَ پہ شما سمبہینیت و اڈ دنت پروگرام پروڈیوسر جلیل احمد بلوچ و گوانکی موجانی سرا مئے توار ءَ سر کنائینگ ءِ ذمہ واری گون انت مروچی یک رندے پدا خالد سہیل بلوچ ءَ۔ گوں من نگران انجینئر نصرت اللہ انت و سرجمی ءِ پروگرامانی نگرانی حمید شاکر ئیگ انت۔ مئے گوں شمئے گوما نزیکی انٹریکشن سیادی دو وڑاں بیتیں۔ یکے من ٹیلیفون ءِ سرا تچک ءَ تچک شما ہم گپ و تران کت کن ئے و بہر زرت کت کن ئے من دیوان ءِ توکا۔ و دومی مئے نمبر کہ استاں آ کلوہ را دیگ ئیگاں، گڑا وتی موبائل ءِ ہما میسج باکس ءِ توکا شما روئے، بزاں موبائلی کلوہ ءِ رنگ و دروشما شما وتی کلوہاں دیم بدیت، 03172446760 ءِ سرا۔ دیوان ءِ بندات ءَ چندے دانک۔ شاہی تبیں گوشداروکاں، مولانا جلال الدین گوشیت کہ اگاں منی علم و زانت یا منی علم و زانش گوں انسان ءَ مہر و محبت کنگ ءِ سوج ءَ مہ دنت، گڑا چہ منا چہ جاہلی ہزار ناوانندہیں یک جاہلے ہزار درجہ شرتر و بہتر انت۔ مرچی ما تربت ءَ بچاریں کہ تربت ءِ توکا کچ و کساس گرمی ءَ ہم گیش بوتا و ہیٹ اسٹروک ہم ڈنا ہستیں۔ بزاں روچ ءِ ہما ترندی و روچ ءِ ہما تپش، روچ ءِ ہما سوچناکی ماں آزمان ءِ چیرا روچ یکشلا برجاہ کنگا انت و وتی گونڈواناں، وتی گوگائیں زہگاناں جہد بکنے کہ اودا مئیل ایت، بزاں روچ ءِ سرا مئیل ایت۔ اگاں پہ ناعلاجی کسے در کیتیں، گڑا آ در بیتیں، بلے چادرے، کلاہے، چیزے وتی سرا بکاں و نرمیں واشیبل بوٹ مرچی باندا در اتکگ، ہمے بوٹاں ہم پادا بکاں۔ ہردیں کہ وتی ہما جاگہ کہ سر بی، پدا واپس کہ کیتیں، گڑا لیمبو ءِ کارمرزی ءَ گیش بکن۔ آپانی توکا لیمبو مان بکن ئے، چہ جاہے کہ یک بوتلے آپ ءِ توکا یک دانگے لیمبو مان بکن، بلے مان بکن۔ و مارا اے گپ ءِ حال ہم بدیے کہ آواز چونیں مئے دیوان ءِ و شمئے حد و حبیلاں۔ و مرچی ما ہوں گوشیں کہ ما یک بنگپے و سرحالے سر گپ جنیں، بلے بنگپ و سرحال ءَ چہ پیسر گوش داریں اے جوانیں پربند ءَ، پدا کائیں گوں شما حال احوال کنیں۔ مدے دروگیں زبان ءَ منا۔ ریڈیو پاکستان تربت ءِ توار میڈیم ویو 584 کلو ہرٹز ءِ سرا ما گوں شما تران کنگ ءَ ہم۔ اڑداریں گوشداروکاں، ما چندے دگہ دانک جنیں، دانک کنیں، گپ جنیں گوں شما، بلے مرچی مئے بنگپ و سرحال بے لحاظی ءِ بدلا لحاظ کنگ۔ و اے بنگپ و سرحال ءِ سرا مئے گوں شمئے گپ و تران بیتیں، بے لحاظی ءِ بدلا لحاظ کنگ۔ بزاں یک مردمے کہ آ بے لحاظے، آئی ءَ تئی لحاظ ءَ نہ کن، بلے تو آئی ءِ بدلہ ءَ آئی ءِ لحاظ ترا کنگ لوٹیت۔ اے بارہ ءَ ہم گپ و تران کنیں، بلے چندے دانک بنداتی رنگ ءَ۔ اے دنیا ءِ تہا انسان ہما مہلوک انت یا کہ ہدا ءِ ساچشت انت کہ سرجمیں دنیا پہ آئی ءَ جوڑ کنگ بوتہ۔ بزاں دنیا ءِ جوڑ کنگ ءِ مول و مراد ہمے انسان انت۔ مئے گوں شمئے ہما چمانی دیما ہرچی کہ ظاہر انت، آ انسان ءِ ہاترا دیم دیگ و جوڑ کنگ بوتگ انت۔ انسان ءَ وہدے کہ گپ جتگ، در برتگ، نبیستگ، ہیل کتگ، لبزانک جوڑ بوت و اے دنیا ءِ تہا ہر یکے لوٹیت کہ منا مردم گوش بدار انت یا منا بوان انت و ہمے ہاترا آ گپ جنت و نبشتہ کنت۔ لبزانک ہما تچوکیں آپے کہ ایشی ءَ را اوشت ءِ آماچ بوگی نہ انت و انسان ساچشتکاری ءِ ہنر ءَ سرریچ انت، وڑ وڑیں پگر، ہیال و سساہی ءِ اندرا ودی بوتگ و ہمے سسا آئی ءَ را جیڑگ پرمائیت، وانگ و پولکاری و نبیسگ پرمائیت۔ درد و دور، رنج و گم، وشی، آروس، مرگ، سوبمندی، بے سوبینی یا بے سوبمندی، کار و کسب، تچ و تاگ، چاگردی جیڑہ و آیانی گیش و گیوار، ابرم ءِ زیباہی، بہشت ءِ لالچ و آیانی گیش و گیوار کنگ، اے کہ استیں اللہ تبارک و تعالی انسان ءِ چیا داتا، ذمہ ءَ داتا۔ و اگاں ما بچاراں کہ بازیں چیز ہستاں کہ جہندم ءِ یا دوزہ ءِ ترس درست گوں انسان ءَ بندوک انت۔ اے ہم تئی زند ءِ آدینک ءَ مانیں، بزاں لبزانک ءَ مانیں۔ یک ویلے و واقعہ ءِ و ایشی ءَ ابید دگہ جیڑہ ءِ یا آسراتی ءِ یا بے شاتکامی ءِ یا بے مرگ و زند ءِ اگاں تئی سرا بگوزیت، تئی گوما ببیتیں، گڑا الما تو اے نبشتانکی رنگ و دروشما آئی ءَ را دیم ءَ کارئے و درشان ءِ کنگ ءِ جہد ءَ کنئے یا گوشئے۔ اگاں یک ساچشتکارے بہ بیت و لبزانکارے بہ بیت، گڑا آ الما نبشتہ ءَ کنت۔ مڑاداراں، انچو کہ ما گوں شما گپ جتگ ات کہ بے لحاظی ءِ بدلہ ءَ لحاظ کنگ۔ گوشنت کہ نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم ءِ دریں حدیثے کہ نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم ءَ وت ہم مردمانی ہما لحاظ و پرواداری کت و اے دگرانا ہمے گپ ءِ تاکیدے ہم کت، زورے دات۔ ابوالحوص جشمی وتی ہمے پتے زبانی ءَ بیان کنت کہ منی پتا گوشتگ کہ یک رندے من رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم ءِ ہزمت ءَ ساڑی بوتاں یا عرض کت کہ اگاں من چہ یک مردمی ءِ کرا برواں، آئی ءِ کرا بگوزاں، گڑا آ مہمانداری ءِ حق ءَ ادا مہ کنت و بے لحاظی بکنت و پدا لہتیں وہدا چہ رند گڑا آ منی کرا بگوزیت و منی حدا بیتیں، گڑا تا چی ما آئی ءِ مہمانی ءِ حق ءَ ادا بکناں یا آئی ءِ بے لحاظی ءِ بیرا چرائی ءَ بگراں؟ گڑا دریں نبی حضرت محمد مصطفی صلی اللہ علیہ وآلہ وسلم ءَ گوشت کہ چرائی ءَ بیر مہ گر، بلکیں آئی ءِ مہمانی ءِ حق ءَ ادا بکن۔ بلے ما گندیں کہ بے لحاظی ءِ بدلا لحاظ کنگ یک شریں چیزے کہ بلوچ راج ءِ توکا یا بلوچ پسگانی توکا اے چیز گندگ ءَ پیداکیں۔ ما گنداں کہ دری قوماں، مرچی باندا ما رویں کوئٹہ، کراچی یا اسلام آباد و دگہ ملکاں کہ مئے رویں، ہمے مردم مئے سنگتیں، بلے مئے مہمان داری ءَ نہ کن، مئے بے لحاظی ءَ کنت و گوشی منی کرا ٹیم نیستیں، بلے آ ہردیں کہ تئی علاقہ ءَ بیتیں، گڑا آ کہ تئی علاقہ ءَ بگوزی، گڑا آئی ءِ شریں وڑیا آئی ءِ عزت و احترام بلوچ کنگا انت و کننتے۔ و یک شریں عملے و اے عمل ءَ وتی توکا بندوک بکنے۔ ہمے بابت ءَ مئے گوں شمئے گپ و تران بیتیں، گڑا رویں یک پربندے نیمگا و پربند ءَ چہ پیسر یک بتلے گوشگ لوٹیں کہ گوشت کہ گہیت وادے کناں، واد کہ گہی گڑا چونے کناں۔ گوشت کہ گہیت وادے کناں، واد کہ گہیت گڑا چونے کناں۔ بزاں انچیں کار ہستیں کہ ہیر توجیل جند نیستیں۔ او گوشتارا واد پر ریچنت و ہیر کننت کہ آ حراب مہ بیت و مہ گہیت، بلے اگاں واد جند بہ گہیت گڑا چونے کننت۔ بزاں انچیں مشکل است کہ آہاں توجیل جند نیستیں۔ بہرحال، بے لحاظی ءِ بدلا لحاظ کنگ اے بوت کت کنت۔ مہ مرت میشاں کہ نوکیں بہارگاہے کیت۔ بلوچی بتلے کہ مہ مرت میشاں نوکیں بہارگاہے کیت۔ ڈکال سالی پہ تسلہ و امیت گوازینگ بیتیں۔ میش یا مال و دولت ءَ را ہم نوکیں بہارگاہ ءِ آہگ ءِ نام ءَ رد دیگ بیتیں۔ مردم پہ امیت زندگیں، بلے امید ءَ بایدیں مردم امید علی ءَ را مہ کشیتیں۔ مڑداراں، شما ہم گوں ما جڑت کت کنے، بلے نہ شمئے کلوہے، نہ شمئے حالے، من نزاناں کہ شما گرمی ءِ توکا شمارا تحمل نہ کنت، تو آپے جتا، چادرا را آپ ماپ جتا، جان مان ششتگ و پر داتگ و یک اے سی و نہ چلاں، بلکنا چالو مہ باں۔ بلے کولرے، ہما سولرے، بجلی بھی بیتیں، پر بجلی ناپیدی، ہردیں کہ ما عجب حیران ہیں نا، کہ گرم کیتیں اللہ تبارک و تعالی ءِ نیمگا چے آودے ہرچ ملکے بہ بی، آودا گرماگ ءِ سیزن ہیں، ہما چیزے ضرورت ہیں، پدیں آ چیز پدا گار کنگ مہ بی۔ نو ہردیں کہ گرم کیتیں بجلی روتیں۔ نوں بجلی ءَ را مپت خدا برگ اور تعلقداریں محکمہ ءِ گوما مئے دزبندی ہمیش ایں کہ ادے مردم، ادے مہلوک کہ استیں، آ بزگیں، آ لاچاریں۔ او آ اگاں آ گوں شما تعاون کنگا نیاں، بلے آئی گوما تعاون بکنے۔ یک ایشانی چیف ایگزیکٹیو انجینئر است، نام اتے ریاض پٹھان۔ ریاض پٹھان اتکگا، ریاض پٹھان ءَ اے دزاناں درستاناں گپت۔ آئی ءَ زر نزو، آئی ءَ بلاہیں مردم گپتاں۔ نوں بلاہیں مردماں چون کت کہ آئی ءِ ٹرانس ہم بند کتاں، آئی ءِ اے سی ناجائزیں، ناجائزیں اے سی ہم نیشت کہ ایئر کنڈیشن جتا۔ او آئی ءَ اے فیڈر کہ ما مرچی نشتگیں در ریڈیو ءَ، ادا 24 کلاک ءَ بجلی بوتا خالد۔ اے گپ ءَ ما ہم گواہ، تو ہم گواہ ئے۔ او ادا 24 کلاک ءَ بجلی بوتا، پرچہ کہ ادا بل پے بوتا۔ ہر جاگہ گوشتے کہ بل دیگا ہاں، ما آ جاگہ ءَ باقاعدہ بجلی دیاں۔ بلے نوں یک مردمے اگر دزی کنگا ایں، آئی ءِ توکا آ دزی ءَ را ختم کنگ بہ بی، و اے جیڑہ و اے جنجال ءَ را گرگ بہ بی، نوں ادے مخلوق ءَ را اگر قدرت ءِ نیمگا، قدرت و نہ کشگا انت، بلے واپڈا یک محکمہ آ لوٹیت کہ اے بیران بہ باں، اے بمراں، او اے گرم اشاناں بکشی۔ بلے خدا را اے یک عمل شرے نہ ایں۔ مئے گوں تعلقدار محکمہ ءِ گوں دزبندی ہمیش ایں کہ بجلی ءِ توکا کمی بیاریتیں، او بلکہ شرتر بکن، بجلی ءِ لوڈ شیڈنگ ءِ توکا کمی بیاریتیں۔ نوں لوڈ شیڈنگ انوں ءَ چہ دو روچ پیسر کہ گرمی نیستا، شر ات، ہمے حساب ءَ شر ات، شر بوگا ات، تو شریں وڑے ءَ بجلی است ات، بلے ہمیش ہمائیں کہ گرم اتکا یک شیڈولے جاری کنگ بو کہ گرم اتکا شما بمرے۔ انسان ءِ گوما یار اے ڈول، بہرحال اے ہم بے لحاظی اے، بلے پدا ہم گوشن کہ بے لحاظی ءِ بدلا لحاظ کنگ، نوں مارا بھی آئی ءِ لحاظ کنگی ایں اور آئی ءَ را عزت دیگی ایں اور آئی ءِ بلاناں پے کنگی ایں۔ الحمدللہ بازیں جاگہ ہم مردم بل پے کنگا ہاں، بل دیگا ہاں، بلے دزی ءَ را دز دزی وت پرمائی، آ لوٹی کہ منی لاپ سیر بہ بی، آ گوشی کہ تو چیا بل دیئے، انچو انچو تئی بل ایں، تو اے دات نہ کنے، تئی پگار کم ایں، بیا تئی من ڈائریکٹ کنکشن دیں، پدا ہمیشی شکایت پدا وت رکنت ایں۔ نوں بزاں اے دزیں ترا سوج دیگا ایں، او ترا وت سوج دیگا ایں، پدا وت تئی شکایت کاں، پدا نوں تو مجبور بے کہ آئی را زر دیئے، پدا گوشی بابا انچو زر مدے، تو بس منا ماہ 5000 بدے، دگہ تو ہرچی چلائنے، چالو کنے، چالو بکن۔ اے سی چلائنے، ہرچی چلائنے۔ نوں اے چیزاں، بلے پدا ہم بجلی ءِ ناپیدی مئے ملک ءِ توکا استیں، گرم ایں، او گرما کوشش بکنے کہ وتارا بہ پہریزے، وتی چکاناں بہ پہریزے، وتی دلوت و حیواناناں ہم بہ پہریزے کہ ہیٹ اسٹروک ءِ سببا بازیں قیمتی جان ہم بیران بوت کت کننت و شت کت کننت۔ مڑادارا پدا امید علی ءَ زندگ کنیں کہ مامرت میشاں کہ نوکیں بہارگاہ کیتیں و انسان پہ امیت زندگیں و ما ہمے امید ءَ چہ پر امید بیں کہ کیت یک وشیں وہدے، کیت یک وشیں حالاتے کہ اے سرزمین ءِ لس مہلوک و عالم انسان ءِ تہا یک وشی کیتیں، بلے گپ پدا ارسطو ءِ کہ انسان کسی حال میں خوش نہیں رہتا، بزاں انسان ءِ چالا وش نہ بیتیں۔ گوشدار یک پربندے، امیدیں کہ شما ہم زہر کتا گوں ما ہم چپڑ چپڑ گپ جنگ ءَ، بلے اے ساعت ءَ من نشتوں اے سی توکا سارت سردیں و شمے کرا بوت کت کن کہ گرمیں، بلے منی کرا سردیں، منا باز وشی بوگیں کہ من گوں شما گپ و تران بکی اور منا اے ہم وشی بی گیشتر کہ شما ہم منا ٹیلیفون بکنے دانکہ مئے گوں شمے گپ و تران بے لحاظی ءِ بدلا لحاظ ءِ سرا گپ بیتیں۔ گوشداریں پربندا پدا کائیں گوں شما۔ مڑدار گوشداروک ریڈیو پاکستان تربت ءِ توار انت، میڈیم ویو 1584 کلو ہرٹز ءِ سرا ما گوں شما تران کنگا ایں۔ گوہر قیمتی ءِ قدرا بادشاہ زانت۔ ہر کس زیادہ گپ جنت، گڑا آ ردی ہم زیادہ تر کنت۔ ہر کس کہ ہاموش بوت، گڑا آئی ءَ را نجات رسیتیں۔ ہر کس کہ دروازگ ءَ تاں دیراں ٹکیت، پر آئی ءَ الم ءَ دروازگ پچ کنگ بیتیں۔ چہ گیشیں کندگ ءَ دل ءَ را مردگ جوڑ کن، گیشیں کندگ دل ءَ را تئی کشیتیں، مردگے جوڑ کنت۔ مڑداراں، گوں شما گپ و تران ہم دیمترا بیتیں، چونکہ ما گپ جنگا اتاں کہ بے لحاظی ءِ بدلا ءَ لحاظ کنگ و ہما مردم کہ آ تئی لحاظ ءَ نہ کناں، ہما مردم کہ ترا فراموش کناں، ہما مردم کہ ترا دائما جنگ ءِ جہد ءَ کناں، ہما مردم کہ ترا دائما بے عزت و کم شرف کنگ ءِ جہد ءَ کناں، گڑا آہاناں عزت بدے، اے یک سنتے عملے اور بلوچے توکا اگر اے چیز نہ بیتیں، گڑا منی نزاں آ بلوچے ہم گوشگ نہ بی، پرچہ کہ بلوچ سنتانی سرا ایں گیشتر اور آئی ءِ دود و ربیدگانی توکا ہم مانیں و آئی ءِ کلچر ءِ توکا مانیں و ہمے سبب ایں کہ بلوچ گیشاں چہ گیش سنت ءِ توکا ایں۔ بلوچ ءِ زال بہ بیتیں کہ آئی ءِ گد و پچ و پوشاک بہ بی، بلے مرے دور و باریگاں ما گندیں کہ اڈاپشن سک باز بوگا ایں، دری چہ گیش باز اتکگاں کہ مئے سرا کپتگ انت۔ و شما مارا ٹیلیفون کت کنے 0852411779 ءِ سرا۔ تنا وہدا تک دگہ یک پربندی نیمگا رونے، گڑا پربندا گوشداریں، اگن ٹیلیفون نیاما ہت گڑا اوار کنگ بیتیں، بصورت دگر گڑا سوتا سرجم کنیں۔ جی، السلام علیکم، کئے چہ کجا چہ جڑتگے؟ جی، وعلیکم السلام، من جنید نور شنگ تمپا چہ گپاں۔ جی، جی، جنید جان، مرچی تو ماشن گپتا، گپتا بلے نہ بوتا، تئی نمبر نہ لگتا۔ جی، جی، بالکل، من نمبر نہ لگی، من نیمہ نیٹورک کمزور ہو جاتا۔ کمزور ہاں، کمزور ہاں، من زاناں، تو باز ٹرائی کنے، بلے ٹرائی ٹو بیسٹ، انشاءاللہ کہ یک ٹیم یا یک وہدے لازم لگیتیں، برے برے وڑ ہم بیتیں۔ ما مرچی بے لحاظیں مردم بارہ گپ جنگا ہیں کہ ہما مردم کہ بے لحاظیں، آئی ءَ تئی حاجت نیستیں، آ ترا کم شرپ کنگ ءِ جہدا کن، و آئی ءِ گوما لحاظ کنگ، آئی ءِ لحاظ کنگ، اے کہ استیں یک سنت عملے، اور اے ڈول تو گندگا چاگرد توکا بوگا ایں اگہ اناں؟ جی دادا جان، بالکل راست گوشے کہ مردم انو ما چاگرد کنی مردم زیادہ بے لحاظی کناں۔ بلے۔ ہچ ایشاں لحاظ نداری، انو یا مردمے دومی مردم ءِ لحاظ ءَ کن، آئی ءِ عزت ءَ کن، آئی ءِ ہما عزت ءِ خیال ءَ کن، گڑا ہما مردم شر۔ پرچا کہ ما اے دنیا ءِ توکا اگاں ما مرچی یکے لحاظ ءَ کنیں، یکے عزت دیں، گڑا باندا روچ منا دگہ یکے بھی منی لحاظ ءَ بھی کنت، منا عزت دنت۔ جی۔ اور مارا المی کہ ما مردم ءِ گیش نہ گیش ہما لحاظ ءَ بکناں، پرچا کہ لحاظ کنگ اور عزت دیگ مئے ما اسلام ءِ توکا اے اللہ پاک ءَ حکم داتگ کہ ہم مردمے تئی گوما خرابی کن، آئی خرابی بدل خرابی مکن، خرابی بدل گڑا شری بدے، گڑا من تئی سرا وش و راضی بی۔ جی، بالکل راست ہاں، بالکل صحیح گوشے۔ لک منت وار، اے ساعت ءَ گوں گوہارکانی ہمراہی ءَ ڈنا نشتگے یا نا لوگا ئے مرچی؟ جی، جی۔ ما ڈن لوگا نشتگاں۔ لوگا نشتگے مرچی کاپر چی؟ پروگرام ماشاءاللہ گوش دارے۔ اچھا، کاپر چیرا نہ ئے؟ جی، جی، نہ، مرچی کاپر چیرا نہ کہ مرچی ما سولر پکان چیرا کہ پچا جی۔ بجلی میں کرائی تھی من نیست۔ نیست ہیں، صحیح۔ 11 بجے بعد، بیگاہ 4 بجے، 5 بجے ہما ٹیم بکار۔ جی، راست ہے، بالکل راست ہے۔ اب اگر پورے روچا بجلی نیست ہیں، بجلی ناپید ہیں اور ما دزبندی کنیں کہ یہ سختیں گرمی آ کہ مردم مرگا ہیں، مردم جنجال بوگا ہیں، مردم پریشان بوگا ہیں، محکمہ، ہما تعلقدار محکمہ کہ واپڈا کسکو نامہ زانگ بیتیں، او آ قسم وتی لینانی توکا شری بیاریتیں۔ لک منت وار آہگی گما۔ جی۔ جی، وعلیکم السلام۔ جی، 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 لک لک منت وار منی گوہارکانی، منی براتکانی، او منی درستیں گوشداروکانی، من لک ہزار وار منت واراں۔ گڑا آواز صاف ہے انو اے ساعت شمئے کرا؟ جی، جی، ماشاءاللہ صاف سر لگے تھی۔ جی، ٹھیک ہے، لک منت وار آہگے گوما جوڑگے، دیوانا باہر زورگے۔ سلامتی پہ شما۔ جی، مئے بازیں گلیں گوشداروکاں کہ ساعتا مارا گوشدارگا ہاں، شمع مسکین گوشگا کہ جی نا لالا جان، من دلگوشاں او چھلا نشتگاں، پنکھہ ءِ گوات سک سوچوکیں، بلے انگتا نشتگاں۔ جی، آ سوچگا، اگاں چادرے چیزے را آپ بجنے، ہمیں پنکھہ چیرا بنندے، گڑا پورا کولرے چالو ہے او سک وش بیتیں۔ بلے ہاو، اے شمئے مہریں، اے شمئے مہروانی ہیں۔ منی نزاں تئی کلوہ بھی اتکا، بلے دگہ نیمگی آ واٹس اپ اتکا۔ تو گوشگا کہ وشی مدام شمئے درے پنڈوک بہ باتنت۔ او آمین ثم آمین۔ او لحاظ و بے لحاظ ایوکا، ایوکا بے تہے دیوال انت۔ ایوکا تہے دیوال انت۔ اچھا، ایوکا تہے دیوال انت۔ اگاں اے دور کنگ بہ بیتیں، گڑا لحاظ و لحاظ بیتیں، گڑا بلے چوش بوت نہ کنت، پرچا کہ بنی آدما شیر، اچھا، بنی آدما شیر حرام وارتگ، بنی آدما شیر حرام وارتگ۔ اگاں کسے یکے بے لحاظی ءَ بکنت، گڑا آ دلا جیڑیت و ایشیا منی لحاظ نہ کتا و من پرچہ بکناں؟ بلے اگاں کسے ءِ بے لحاظی ءِ بدلہ ءَ دومی مردم، دومی ءِ لحاظ ءَ بکن، گڑا آئی ءِ ہر وڑیں کمک ءُ مدد ءَ بکن، گڑا دیم ءِ مردم وت پشل بیتیں، اجالت بیتیں کہ من ایشی ءِ انچو بے عزتی کتگ، بلے اے انگت ءَ منا چنچو عزت ءُ شرپ دیگا انت۔ گوشنت کہ لوئیگ کہ لہڑ کنت، گڑا وتی جند ءِ لنٹاں سوچیتیں۔ جی ہو، واجہ تو راست گوشے کہ مامر ءِ میشاں ملک بہار گاہ بیتیں، بلے من گوشاں کہ ودار ءِ آس اگاں نہ سوچیت، گڑا پلوشینیت۔ جی ہو، اودا نہ آیگاں، ادا بچارے۔ جی ہو، ما اودا چارتگاں نیتکگاں، تو ادا دیم داتگا، بلے ادا من قدرت ءَ منی چم نظر کپتاں، من گڑا اتکاں۔ جی، مڑداراں، ما گوشاں کہ مردمانی لحاظ ءَ بکنے، او بلکنا عزت ءُ شرپ ءِ نگاہ مردمانا بچارے، او مردمانا عزت ءُ شرپ بدیے۔ انو اگن تو دکاندارے تو دکان ءَ نشتگے، یک کیبنی ءَ نشتگے، یک کیبنی ءَ کسانیں یک بیپارکاری کنگا ئے، گڑا ہمے کیبن ءِ توکا یک سوداگرے تئی کیتیں، یک گراکے تئی کیتیں، گڑا آئی ءَ را گوں پچیں پیشانی ءَ وشات بکن، آئی ءَ گوں عزت ءِ گوما گپ بجن اور آئی ءَ را آپ ءِ صلاح بجن کہ آپ بے نیادیں، او ہما آپ ءِ صلاح بجن کہ ہما آپ کسیں پیک نہ کتا، بلکن ہمے آپا کہ تو وت ورے، گلاسے آپ ءِ صلاح بجن یا چاہی ءِ صلاح بجن، گڑا آئی دل وش بی۔ یکے ایشیں کہ آ تئی کرا دائما کیتیں، بار بارا کیتیں۔ اے نہ انت کہ آ تو عزت دیگا ئے دومی ءَ را، بلکن تو وتی جندا را عزت دیگا ئے۔ حقیں گپ ہمیش انت۔ تو یک مردمے را کہ عزت دیئے، تو بزاں وتی جندا را عزت دیگا ئے۔ آ گوشی عزت داریں مردمے، اے خاندانی مردمے، اے شریں مردمے، او ایشی ءِ پت ءُ پیرک شریں بوتگاں، یقیناً کہ ایشی ءِ توکا اے ادب ءُ اخلاق استیں، اے مردم ءَ را بے عزت کنگا نہ انت۔ سلامت باتے، گوں ہمے گپاں لوٹیں اجازت۔ اللہ ءِ گنجیں رحمتانی باہوٹ باتے، گوں اے بتلا دیوان ءَ کنیں ہلاس کہ کم قیمت بے علت نہ انت، گران قیمت بے حکمت نہ انت۔